ہانے انہی کے سکھے وری مولانا خادم حسین رضوی کھڑو بیٹھو آ اما سنن جو فرضا وقت اچے وقت اچے مولانا خادم حسین جی حمایت میں جلوس کڈدا کڈدا سے انشاءاللہ کڈدا زور سان تو انشاءاللہ زور سان تو انشاءاللہ آیو جب قادری دے مولانا خادم حسین رضوی جی حمایت کڈدا